السلام علیکم ورحمۃ اللہ۔ سنگت ساری کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں غازی خان دا مقبرہ ہے۔ غازی خان، گاموں خان سݨدے ہوسو۔ کئی دور دے وچ اے دوست ہن، یار ہن، بڑے ٻٹیل ہن۔ انہاں دی پیاری سنگت ہے سئیں غازی خان۔ اے مقبرہ نواب غازی خان، 16ویں صدی عیسوی۔ اے سئیں انہیں دے مقبرے تے اساں آئے کھڑوں۔ اے انہیں دا ہندیرہ ہے سئیں۔ اے ݙیکھا، ݙیکھ گھنو۔ اڄ ایݙا دا وزٹ کرݨ آئے کھڑے ہیں۔ میں کہ سنگت کوں، دوستیں کوں، اپݨے جیڑھے یوٹیوب دے فرینڈ ہن، فیس بک دے، انہیں سارے کوں جیڑھا نا شیئر کریسوں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اے سئیں تہاکوں وزٹ کرویندے پیوں ایݙو دا۔ ساݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب وی کرو، لائک we کرو، کمنٹ کرو، تے دوستیں کوں وی بھیجو، دوستیں کوں وی شیئر کرو۔ اے دروازہ تے بند تھیا پئے، تے ایݙا وی ݙیکھدے ہیں دری کولو، اگر تھوڑی جا کوئی نظر آندی ہے تاں۔ اے اندروں سئیں بالکل اندھارا ہے۔ اڄ تالا لڳا پئے تے اتھاں ملازم ہوندے، ایں ٹائم کائنی۔ اگر ہووے ہا تے انہیں کولوں حال وال گھنوں ہا، جائزہ چاؤں ہا، دروازہ وی کھلواؤں ہا ایں اندھیرے دا۔ اے مقبرہ سئیں غازی خان دا۔ اندروں دا وزٹ تہاکوں معذرت کریندے پئے، نسے کرا سڳے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اے سنگت ساری ݙیہدے ہو۔ اے ٻہوں وݙا گستان ہے، ٻہوں وݙا مقبرہ ہے۔ غازی خان مشہور ہستی ہے سئیں اتھاں، ایویں سمجھو ڈی جی خان دا مالک ہا۔ گرمی وی ٻہوں زیادہ ہے اڄ۔ ہاں، جگہ جی لگانے کی دنیا نہیں، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں۔ ہک ݙیہاڑا اساں وی، ساݙے وی اعلان تھیندے کھڑے ہوسن، فلانا ایں دنیا توں ٹر ڳئے۔ تساں اساں بھائی جان ہک ݙینہہ اے فانی جہان ہے، ونڄݨے ایں دنیا توں۔ اللہ تعالیٰ چنڳے کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ اے سئیں ٻی ہک ڄالی آ ڳئی رو، گیٹ we ہے۔ اتھوں ݙیہدے ہیں، اگر کوئی چیز نظر آندی ہے تاں۔ اے انشاءاللہ تہاکوں نیکسٹ ٹائم ولا جیڑھا نا وزٹ کرویسوں۔ اے اتھاں جیڑھا ملازم ہوندے، چابی اوندے کولوں ہے، تالا وی کھلویسوں، انہیں کوں ریکویسٹ کریسوں کہ ایں ہندیرے دے اندروں ساکوں وزٹ کرو۔ اے جو اللہ والا ہے، سید ذات ہے، اے اوندی دربار بݨی کھڑی ہے۔ ٻہوں، ٻہوں وݙا مقبرہ ہے۔ اے سئیں دروازہ ہے غازی خان دا۔ مقبرہ خان نواب غازی خان میرانی۔ سنگت ساری، ہݨ ساکوں اجازت ݙیو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ انشاءاللہ ولا نیکسٹ ٹائم ملدے ہیں۔ وزٹ تہاکوں کرا گھدے سے غازی خان دے مقبرے دا۔ اوکے، اللہ حافظ۔